قوله وتعمل صالحا نؤتيها أجرها مرتين وأعتدنا لها رزقا كريما يا نساء النبي لستن كأحد من النساء. maalin walba ma waxaan kugula daalaynaa intaan allabay aabe maxaa kugu dhacay ayada xanuunsan aabe maxaa kugu dhacay u dilay ayada xanuunsan السلام عليكم ورحمة الله وبركاته أصحابتي القالب وحي رجينا إذنكو عفمات قو مالنتين انتا موقالك السنة وذاكو داودون تان وغورين با أبليت كينا لسو عو سبسكرايب شارج سوك الموقالك لاي جاري أذيو موقالك لاي كسانك تيسي موقالك مهم كاو ضد بدن أو غارو وايه موقالك انساو الله وقضب قضب كهور وقضب حكم ديسان أو ضدك سومالي دا وحقل دن اي آمين سيهين قضب كان دي داودان ضد بدن رأيقو اسبدلا قضب كدن بروا رأكشن لاكب بعيد دون فيلم كلوما قعب أدون برا بلوشد هستو kaas oo jilay ka yihiin dhalinyaro Soomaaliyeed filinkaasi oo ka hadlaya waxyaabo ajeeb ah qodobka hore ku bilaawno hadii aan Soomaalinahana waxa dhaqan u yeelanay hal qof oo xun ina u saameeno qabiilo dhan hadaba waxa ku barayaa in hal qof oo xun iskalaab qabiil loo saameeyo ehelkiisa xataa in loo saameeyo kirin gabadhan tartan ayay ka gashay quraan akhrisa number 1 yaal dalatay hadii aad ku sheeg qofkii la laalto ayaabaysa inkastoo teeterka ku soo arkiisiin waxa ay la dhalatay kuwin qaban marka Soomaali daanana hal qof ah xun xalay qofkaas aha qabiilkiisa dhan wax jira ma war waxa ogaatiin qof kasto adreskiisa isaga askal qof kasto dambigiisa isaga askal waligiin ha isku xambaarina hal qof dartiisa macnaha uu aflaga deenina qoomiyad dhan qabiil dhan ama famil dhan maanta marka ciwaankeenu wuxuu yahay hal qof iska leh inaa qabiil u cay sidee walaalkiisa u cayn karin gabadhan muqaalkeedu hal milyan dad daawatay waxa la ku miqaan walaashad way anigu markii hore been aan umaleynay oo waxa islaa ama aan aaminsanaa ra'yiga dadka qaar kood oo ah haday ku miqaan baan xunta tii ka yareed ka waran laakiin waxa ogaaday in qof kasta kitaabkiisa uu leeyahay horta bal muqaalkii la daawaday ayadoo quraan kariimka quruxda badan codkeeda ku raaxaysanayso quraankiin aqrinayso ee la daawada bal ku miqaan la tamin aaminis قوله وتعمل صالحا نؤتيها أجرها مرتين وأعتدنا لها رزقا كريما يا نساء النبي لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيدمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمن الصلاة وآتين الزكاة واضعن الله ورسوله إنما يريد الله ليذيب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا واذكرن ما يتلى في بيوتكن من آيات الله والحكمة إن الله كان لطيفا خبيرا إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد ما شاء الله والله مقالك أيقو أيماني هذه حتى اللي لها الله وسع دي سوريك السلحة مركا وليها اسكو لجن أمبو اسكو ميرها كدجن حلق فوحون ولكن سنها كأنه لم يديها وملين tartanana number 1 la galay ku qaban la tan ilaahay idan soo hanu yaleena waya qodob kale ta markaa waa reaction waa reaction bixineena maanta filmka maalmahan social media heesto ee loo magacaabo adoon oo jilayaan ayaa Soomaaliyeed filmkan asagoo fuul qofka u baahan sagal ee Soomaali channel ay ka soo daabo karaan bal qaybtan part 1 ayaa reaction bixineena filmkan dii wuxuu ka hadlayaa dhibaatooyinka familyka family problem inta ka gaarsiin karno muqaalku dheer laakiin reaction koobana ka bixineena maalin walba ma waxaan kula daalaynaa intaan aba aba se amal se war saqabo waa lagu diraayadan waa san dhibaatada saxda familyka Soomaaliga la xajiro
odaygu iska xanaaqa darbaaxo wuxuu la dhaxkaca caruurti ilaa iyo hooyadii yaani problem family Soomaalida saan waa sida saxda wa war jaakadu siibto ka qabta soo gala guriga bismillaah rahman horta aniga garanay xanaaqa meesha ugu maad familka mar hooyada xanaaqayso mar aabi xanaaqay hooyada aaba markii xanaaqay wal si kala dareenadi aaba si daran aaba markuu xanaaqay si daran guriga dhan waxa yar wa qasa gudoo ku suwaya waa baxaan gabadha soo raadinayaa waxa xitaa ma kaaru ay gitin waa baxaan haye hagaadin markaa laakin meesha xikmad ayaa baxday aabaha markuu wiilasha uu maado qoondo cadeynaya gabadhiisa iyo hooyadu waa garaacay maxaa sabab ah markii raga gabadha iyo waxa aanay tagayso marto saxmaysa baa ما شاء الله عمرك عايز سوما لا ويلي شو ادجي كرن مدك سكولين عبر نحن يوم كرن وقت وين سوما لنا يا كود مالي ورحت دابا شو ويلش علين موسيقى سكول ولا صباح حبيبي ما فاهم انه متكلت اللي استق يعني ويلش بك يري اسكول كان لعبين ان قصدي ويلش هو وي لكن وحي جلايان دادا اسكول لو دغتو عرفت مك يري لا تسمك غير حتى اسكول كم جعلو موسيقى دبسنا يعني انا ابين ابين محاوا اسكول كنو نو دو دغت غودا ما حكسي ساريا دافتا وين كسكي كسارايا ما حدا كما دعن فيرا ديك والله تاديك واه داغدو كسارا دو سوال ولا يدرك باشان سوما ترى تبان قلنا نكلا هاي كمان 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 ogo wata tagaysale wali waxyaaban qodobasiradka aragtay waxa sabab u ah islaayahow ee gabadhii oo familki soo dhibeen aya aabe mid joogtaa mar ashiin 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 aya ashiin aya mid baa waska information oo ميل بكبار ميل بكبار او ايان ايان ميل بكبار يعني انك صوتا رواية ديتا لكن تسال اباها دو قبلز ودجلا اولا ابا محاج عشا محاكو سميع ايشا بحاج عشا وعان هو ان قبل اسي قرق جوغلت لكن قبل لقراعا ايو سياش انك بدل لده وسعود وكا تقسا ايا بيا ذكرها ديسا عمر متجوكت متجوكت هياري هشين ماذا سكشين كم مالك جيدا يقول قلي سكشين متجوكت سكشين واسراعين ايرا اوكي جايز فيلن كاوا ديريا كل راشي اول مكان بحكر رو اتارا سوقاتي لكن فيلن كان لبهان ادونا الله ويوكا الله يوايا ادونك بروبلم فاملكا صوماليا دانا هنونا دي متقانا بروبلم فاملك اد بو نغو بدايا اد ياد والدك انتو دا بدن وحجعليه ان الما دباتي والدك لما لكن قار كميدا لكن مرو بو والدك الان نو ديستو ويا هالك سوكسوك قبينا ان شاء الله ارنتا كمين عين قائم ولاشد اي روايد نو حكي اللي تخيفتكم اتيا نونو ذاك قوله وتعمل صالحا نوتيا اجرها مرتين واعتدنا لها رزقا كريما
يا نساء النبي لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيدمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمن الصلاة وآتين الزكاة واضعن الله ورسوله إنما يريد الله ليذيب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا واذكرن ما يتلى في بيوتكن من آيات الله والحكمة إن الله كان لطيفا خبيرا إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد